سلام، من پریسا ام. امروز همه دوستانم شمر حلوای زیابری چکنم. امیدوارم که شما رو خوش باید. از اونجا که برنج نقش مهمی در گیلان داره، پایه اکثر شیرینی‌ها هم آرد برنجه. از اون قدیما تا الان پای ثابت اکثر عید سلام‌ها در گیلان حلوا و شیرینی برنجی بوده. یکی از مشهورترین اونها حلوا زیابریه که در زیابر و روستاهای اطرافش از هفته‌های قبل از عید آماده می‌شده. پریسا که اهل بهمبره هر ساله این حلوا رو برای عید آماده می‌کنه. برای شروع ترکیبی از شکر و قند رو با کمی آب روی حرارت تبدیل به شربتی غلیظ و شیرین می‌کنن. به این ترکیب کمی جوهر لیمو هم می‌زنن. ماده اولیه این حلوا آرد برنجه که باید تفت داده بشه تا بوی خامیش گرفته بشه. هر کس مثل خیابشو خود زگ خانه، خود دختر خانه، پسر خانه، مثلا سوغاتی بره. عید انچ حلوای مخصوصش این شیرینی عید ده. بعد یه سری هم با دوشاب چکنه، یه سری با چیز چکنه، اصل لگونه. حالا شیرینی. منطقه اوشن امروز کم چکنه. حداقل 7-8 نفریم، 10 نفر بیشتریم. اگه همه باید که آیا. جمعه مثلا یه نفر دیگر. جمعه مثلا یه نفر دیگر چکنه. شنبه مثلا یه نفر. از آن هفته شروع بوده. یه هفته کامل شیم چکنیم. هر روز هم شیم. البته من فقط داشتم اگه چیز زنم شیشه. بعد مرحله ایه ده. مثلا شیره ما خوب بلد نیم. اگه میره بخوایم چکنم تنها مثلا 50 تا یا 30 تا تنم چکنم، ولی چون ان زیاده نتونم. این بجا دوشابو. اول برنج خسته کنیم. بعد نقشنگ سرخ کدام و به همراه خرسن خود، به همراه گردو و یک چیزی مثل به عنوان وش امان گویم. حالا فکر کنم تخم کتان گوین معمولا اونه مره به دوشاب هندوانه مره باعث بجا دوشاب. هم که حلوا با کاکائو، آرد گندم. انم قدیم ایتا خانوما اصلا خانوم سعادتی اونو با چیز چه بوده؟ انا گفتن پلادانه هند چیز حلوا. برنج پخته بعد اون خشک کده آرد کده چنین حلوایی چه بوده؟ انم حلوا غندی، کنجد گردو با آرد گندم، آرد برنج با پودر و قند. اینم حلوای چیزو، آرد نخودچی. شیرینی این حلوا از اربا دوشاب یا دوشاب خرمالوی جنگلی تأمین می شده، ولی به مرور زمان به شکر و عسل تغییر پیدا کرده. ان هلو که دیروز بسام خودم که الان طلا ما برابر بسه. حلوایی که با شیره یا حاصل از شکر آماده میشه مغزی داره که ترکیبی از آرد برنج، گردوی خرد شده، زیره، جوز هندی و زنجبیله. امروز علاوه بر حلوای زیابری، تبجتانی حلوا هم آماده میشه که مواد روی اون ترکیبی از گردو، کنجد، پودر گزنه خشک شده و ادویه‌های معطره. علاوه بر شکر، عسل و اربا دوشاب هم نیاز تا قبل از شروع کار حرارت ببینه. تبجتانی حلوا از ترکیب 2:1 آرد برنج و گندم تهیه میشه. تقریبا 1 ساعت تمام بدن هم بزنیم. هر ایده تشته. آردها با روغن حیوانی و شیر مخلوط میشن و حسابی ورز داده میشن. تشت نری. هم تشتون بجی تشتونا بابر تشت داره. بجا بونیم. زبون شما. برمونجه چند زنیم بعد دو کنیم سینه نمیم. افزودن شیره به دفعات و با توجه به تجربه اتفاق میفته تا به چسبندگی دلخواه برسه. روغن بسنده رو محنه بزر روغن باید حالا ما جان یه ذره اون کره بیار اینجا بریز امی زیتون ما فارسی دویم امی رگیله شیشه باور خیلی بایی بردن نه هدی سینی آقا همیشه همه ما کمک کن خمیر به دست اومده رو توی تبجه پهن میکنن و با استفاده از یک بطری شیشه‌ای همراه با فشار صافش میکنن. فشار کن.
عالی. در پایان مخلوط رویه حلوا رو میپاشن و بعد به لوزی‌های کوچیک برش میدن. سلامتی دلخوشی انشاءالله یا الله. حلوا درست کردن همیشه کار گروهی بوده و اینجوری شده که هر کدوم از اهالی روستا به یک بخش از کار تسلط کامل دارن. یکی تو شیره استاده، یکی توی خمیر، یکی توی تا کردن. الان نوبت حلوا زیاوریه. دوشاب و شیره شکر رو با آرد خوب ورز میدن و حین کار ادویه‌های معطر رو به دلخواه اضافه میکنن. بعد چونه هایی به اندازه یک مشت رو با استفاده از بطری شیشه‌ای پهن میکنن. دلخوش پرس خانم ماشاءالله روسی حلوا چکنی به حق امام تبارک نه هم میشنم بخوام میره باردم چون نبودی نخوا انا پر ماشاءالله مریم داره ماشاءالله مریم داره چی بگم عجیل که گفتن ندنیم برای ناچاری واسه حلوا چکنیم بخوریم نداریم ما بابا برای عجیل نخوری هم با عجیل با عجیلش بعدش اونا رو به روشی که مرسومه به شکل مربع تا میکنن. طرف آردی همیشه باید داخل کار قرار بگیره. حلوای دوشابی مغزی نداره. استفاده از شیشه به این دلیله که یک طرف حلوا نباید آردی بشه و این کار با وردن خیلی سخته. همسایه ها یکی یکی از راه میرسن و کار با سرعت بیشتری پیش میره. امروز 17 کیلو آرد با کمک همه تبدیل به حلوا میشه. برای پر کردن حلوای ساده از مغزی که قبلا آماده شد استفاده میکنن. اول آرد بکنیم بعد شیره بکنیم من درو باید انا طوری هم بزنیم که باید بدنیم که شیره بس درسه یعنی قشنگ هم زنیم به اندازه ایت ملاقای کوچیک اصل بکنیم بعد انا هم زنیم انا چند زنیم که با اندازه بدیم اندازه شیره بس درسه یعنی زعفران نباتی کنیم خوب همه حلوا زعفرانی خود دانش بوده خود گو خود دکتر 15 سال پیش به هم 8 سال پیش مرد گدی اون جال بسلا الان که اون فروشم میاره من نه سال سومالی میگه بیام ها کجا ارد مرامت لی بمیرم ادر ارد مرا دوباره ما بمیرم هم حلوا شریکی باغره شم بلوغ زمه اون موقع امر گوشتم گفتم فکر انا امر دفریت فادینه اون موقع یک چند نو بدی اون موقع انا اتاقان الصد جد نه تیانه میان بگفتن آوردن امر فادینه
اگر از تماشای این ویدیو لذت بردین لایک کنید و به دوستانتون هم معرفی کنید. حلوا چه بودی همیشه نهیده. ممنون که ما رو تماشا میکنید.